السلام علیکم پیارے دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ میں تہاݙا پیارا دوست محمد ندیم ڈھانڈلہ، تے اڄ آئے اساں ہک نویں ویڈیو دے نال، نویں موضوع دے نال۔ تے جیویں کہ دوستو تہاکوں پہلے وی پتہ ہوسی پیا، ساݙے یوٹیوب چینل دا ناں ہے The Voice for New Era۔ تے ایندا مقصد ہے جیڑھی شاعری ہے، شاعری دے ذریعے معاشرے دی عکاسی کرݨ۔ تے پیارے دوستو، ایویں اڄ دا ساݙا جیڑھا موضوع ہے، او ہے انصاف دے متعلق۔ تے انصاف معاشرے دے اندر اوندی بہتری واسطے کتنا وݙا کردار ادا کریندے۔ تے مقصد ہے، نبی پاک نے واضح کر ݙتے بھئی او قوماں تباہ و برباد پہلے جیڑھے ہن تھی ڳئن، جنہیں دا جیڑھا قانون ہا، او صرف غریبیں واسطے ہا، امیریں واسطے کائنا ہا۔ ایویں اساں ہک اڄ دا عباسی دور دا ہک واقعہ پیش کریسوں، ڈاکٹر علامہ اقبال صاحب دی شاعری دے نال۔ تے او تساں شاعری سماعت فرمیسو۔ رنگ شاہ از ہیبت قرآں پرید، پیش قاضی و چوں خطا کاراں رسید۔ یک طرف فریادی دعویٰ گراں، یک طرف شہنشاہ گردوں پھرے۔ چوں عراقی آیہ محکم سے شنید، دست پیش از آستیں بیروں کشید۔ گفتند از برائے خدائے بخشیدہ مست، از برائے مصطفیٰ بخشیدہ مست۔ پیارے دوستو، اے شاعری فارسی دے اندر ہے، تہاکوں میں ایندی تھوڑی جئی تشریح سمجھا ݙینداں تے ہیں واقعے دے بارے وی تہاکوں ݙسینداں۔ اے واقعہ عباسی خلیفہ دے دور دے اندر پیش ہے۔ ہوں دور دے عباسی خلیفہ ہن المعتضد باللہ۔ انہیں اپݨے دور دے اندر ہک مسجد تعمیر کروائی، ہک مستری کنے۔ جیڑھے ویلے مسجد تعمیر تھی ڳئی، او مسجد انہیں پسند نہ آئی۔ تے انہیں جیڑھا مسجد کوں تعمیر کرݨ والا مستری ہا ابن یونس، اوندے ہتھ کڈھوا ݙتے ہن۔ تے اے او دور ہا جیندے ویلے دین رسول حضرت محمد صلی اللہ علیہ وسلم سئیں دا دین جیڑھا ہے نا، او ٻہوں زیادہ عروج دے اتے ہا۔ ہوں دور دے اندر کہیں کوں وی کہیں دے نال ظلم کرݨ دی اجازت نہ ہئی، کہیں کوں وی اے اختیار نہ ہا جو کوئی کہیں دے نال ظلم کر سڳے۔ ہر بندہ جواب دہ ہئی۔ تے او جیڑھا ابن یونس ہا، مستری ہا، او انصاف دی خاطر ہوں دور دے قاضی کنے چلیا ڳئے۔ ہوں دور دے جیڑھے قاضی ہن، انہیں دا ناں ہئی او ہوں دور دے قاضی کنے چلیا ڳئے۔ ہوں دور دے جیڑھے قاضی ہن، انہیں دا ناں ہا ابو الحسن مصلی۔ ہوں ونڄ کے انہاں کوں اے سارا واقعہ ݙسیے، اپݨے ہتھ کٹے ہوئے ݙکھالین بھئی، اے قاضی صاحب، میں تساں کنے انصاف واسطے آیاں، کیا تساں انصاف فراہمی واسطے اتھاں ٻیٹھے وے تخت دے اتے، یا تساں صرف بادشاہیں کوں مقصد ہے محفوظ کرݨ واسطے ٻیٹھے وے، جیڑھا کجھ ساݙے نال جیڑھے زیادتیاں کیتیاں ون، ہوں ہیں واسطے تساں ٻیٹھے وے؟ تے انہیں جیڑھے ویلے اے سارا واقعہ سݨیے، ہوں دور دی جیڑھے گرفتار کرݨ والے ہن، پولیس ہئی، جیڑھی وی ہئی، انہیں کوں بھیج ݙتے بھئی ونڄو تساں بادشاہ کوں گھن تے آؤ۔ تے اوں دور دے مقصد ہے جیڑھے وی بندے ہن، جیڑھے وی محکمے ہن، او سارے کہیں وی بندے دے نال، کہیں وی بندے دے خلاف جانبداری، کہیں دے نال جانبداری دے مظاہرہ نہ کریندے ہن۔ انہیں کوں جانبداری ہئی تے صرف اللہ تے اللہ رسول دے دین دے نال ہئی۔ او چلے ڳئے اتھاں، اگر ونڄ تے انہیں اپݨا پیغام ہے جیڑھا شہنشاہ دے کوں سݨائے، جو فارسی دے اندر ڈاکٹر علامہ اقبال صاحب نے ہوں پیش کیتے۔ رنگ شاہ از ہیبت قرآں پرید، پیش قاضی و چوں خطا کاراں رسید۔ جو انہیں انہاں کوں پیغام ݙتے جو تہاݙے خلاف ہک بندہ آیا ٻیٹھے تے قاضی صاحب تہاکوں سݙیندے ٻیٹھن، تساں آؤ، ہݨ قرآن و سنت دے مطابق فیصلہ تھیسی۔ اے سݨ کے بادشاہ نے اے نہیں آکھیا بھئی میں نہیں آندا یا میں وقت دا بادشاہ ہاں، توں ہوندے چہرے دی رنگت وی اݙ ڳئی ہے جو قاضی دا بلاوا آ ڳئے، ہݨ تے فیصلہ ایندے اتے تھیسی، قرآن و سنت دے مطابق تھیسی۔ جیڑھے ویلے او دربار دے اندر ڳئے، ݙوہیں کوں قاضی صاحب نے برابر کھڑا کیتے، جو اے نہیں بھئی جیڑھا بندہ غریب ہئی او ہک پاسوں چنڈ اچ ٻہہ تے، تے جیڑھا شہنشاہ ہا اونکوں تخت تے ٻلہا ݙتا ڳیا۔ نہیں، اقبال نے لکھے، یک طرف فریادی دعویٰ گرے، یک طرف شہنشاہ گردوں پھرے۔ ہک طرف کنے او ہئی جئیں دعویٰ کیتے، جئیں انصاف واسطے اپیل کیتی ہے، ݙوجھی طرف او ہئی بھانویں او شہنشاہ ہا، ݙوہیں برابر کھڑے ہن۔ جیڑھے ویلے قاضی نے اوں پچھے بھئی ہاں تساں ایندے ہتھ کٹین؟ اوں آکھیا جی ہاں میں ایندے ہتھ کٹین۔ تے انہیں قاضی صاحب نے انہیں کوں آکھیا کہ تساں ایندے ہتھ کیوں کٹین؟ کیا تہاکوں اے پتہ کینی جیڑھے ویلے کلمہ ہی پڑھ گھدے، مسلمان مسلمان دا بھرا ہے، تیݙا خون تے ہیندا خون برابر ہے، تیں ہیندے ہتھ کٹین تے تیکوں وی، تیݙے وی ہتھ کٹݨے پوسن۔ قاضی نے انہیں کوں قرآن مجید دی آیت سݨوائی ہے، ولکم فی القصاص حیاۃ۔ مقصد ایندا مطلب اے ہے جیڑھا قصاص ہے نا، او فیصلہ ہے، بہتر فیصلہ ہے تہاݙے واسطے، تہاݙی زندگی واسطے قصاص بہتر فیصلہ ہے۔ جو اگر تساں کہیں دے مقصد ہتھ دے بدلے ہتھ ہے، نک دے بدلے نک ہے، کن دے بدلے کن۔ جیڑھے ویلے اوں بادشاہ نے قرآن مجید دا فیصلہ سݨیا، قرآن مجید دی آیت سݨی ہے، او بادشاہ ہوں ایں نہیں آکھیا بھئی میں کنے مثال غلطی تھی ڳئی تے چھوڑو ایں ڳالھ کوں، میں وقت دا بادشاہ ہاں، نہیں۔ ہوں جیڑھے ویلے قرآن مجید دی آیت سݨی ہے، انہیں ولا فارسی دے اندر اقبال نے پڑھیے، چوں میرا کیے آیۂ محکم شنید، دست پیش از آستیں بیروں کشید۔ جیڑھے ویلے اوں سݨیے، اوں آکھیا، ٹھیک ہے، اگر قرآن مجید دا ایہو فیصلہ ہے، میرے ہتھ کٹ ݙتے ویسن، تاں اوں اپݨے ہتھ آپ پیش کر ݙتے، اے گھنو میرے ہتھ کٹ ݙیو۔ تے جیڑھے ویلے او بندہ جیڑھا مستری ہئی، ہوں ݙٹھے بھئی قاضی دے حکم نال میں جی ادنیٰ بندے دی شکایت دے اتے ہک شہنشاہ دے ہتھ کٹیندے پئن، تے او بڑا پریشان تھئے، او ݙیکھ تے او اچھل پئے، اوں آکھیا، یار روکو، روکو، شہنشاہ دے جیڑھے ہتھ ہن، انہاں کوں نہ کٹو۔ آکھݨ دا مقصد ہے، اوں آکھیا، میں شکایت اتھاں گھن تے آیا ہم، آیا کہ میری شکایت دے اتے کوئی سݨوائی تھیسی وی سہی یا نہ تھیسی، میکوں اے پتہ نہ ہا بھئی تساں اوندے واقعی طور تے ہتھ کٹݨ پئے ویسو۔ تے علامہ اقبال نے انہاں کوں شاعری دے اندر پڑھیے، گفت از برائے خدا بخشیدم است، از برائے مصطفیٰ بخشیدم است۔ اوں بندے نے آکھیے، میں اینکوں اللہ تے اللہ دے رسول دی خاطر بخش ݙتے، ہیندا معاملہ اللہ تعالیٰ دے سپرد کر ݙتے۔ ہݨ اے ڄاݨے تے اللہ تعالیٰ دی ذات ڄاݨے، میں اینکوں بخش ݙتے۔ ݙیکھو دوستو، تہاݙے سامݨے ہک اساں واقعہ پیش کیتے جو اے واقعہ ساݙے اندر کیویں عکاسی کریندے دین رسول صلی اللہ علیہ وسلم کوں، جو سب برابر ہن۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم نے اپݨے آخری خطبہ، خطبہ حجۃ الوداع دے اندر آکھیا ہئی بھئی کہیں وی عربی کوں عجمی تے عجمی کوں عربی تے فوقیت حاصل کائنی، مسلمان ہن جیڑھے تمام برابر ہن۔ تے عدل انصاف دا جیڑھا ترازو ہے، او تمام واسطے برابر ہے۔ تے پیارے دوستو، ساݙی ویڈیو کوں پسند آئی ہووے تے لائک تے شیئر کریسو، ساݙے channel voice for new era کوں سبسکرائب کریسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو دے نال۔ خدا حافظ۔